ناں کیا ہے؟ سلامت علی۔ سلامت علی دا ناں ہے۔ رحمت علی، قوم انصاری، اڈا کوٹ عبدالملک، ضلع شیخوپورہ، سب سے برا، ہاتھ میں قرآن، بغل میں چھرا، پھر کہتے ہیں شیخوپورہ، شیخوپورہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ آؤ اڄ ول تہاکوں ݙکھیندے ہیں اساں لاہور دا اپݨا کم، تے اوندے کنے پہلے تہاکوں ݙکھیندے ہیں موسم، ٹھیک ہے؟ اے ݙیکھو، اے بادل شادل ہن پئے، ٹھیک ہے، بارش آئی ہوئی ہے۔ ایندی جیڑھا ہے بیم، ڈی پی سی دے بیم دی بھرائی تھیندی پئی ہے، ٹھیک تھی ڳیا۔ اے ݙیکھو، اے او وچ اندر والے کالم کھڑے ہن سامݨے۔ انشاءاللہ اڄ ایکوں کم کوں اساں فائنل کرݨے۔ اے رتی جیکٹ والا، اے ایݙو، ایݙو، ایں پاسوں آ، ایں پاسوں، ایں سائیڈ تے آ۔ ہاں، ایں پاسوں آ۔ اے ساݙا جیڑھا ایں بھرائی دی لیبر دا ٹھیکیدار ہے پیا۔ اے آپ کم تے لڳا ہے۔ اے آپ کم تے لڳیا تے چھکی ودے۔ سویرے نال ساݙا ٹھیکیدار ساکوں آہدے کم نسے چلیندے، بارش دا موسم ہے تے کل کریسوں۔ اینے آ کے ہمت پوائی، اینے چھکے کم کوں، آہدے نہیں جی اڄ ہی کرݨا ہے بس۔ ٹھیک ہے جی، ماشاءاللہ الحمدللہ اتنا سارا کم ٹھیک ہے۔ تے ایندے بعد انشاءاللہ اڄ جیڑھا وی ٹائم تھیسی، 9، 10، 11، 12، جتنا وی ٹائم تھیسی، او اے جیڑھا ہے نا فائنل تھیسی۔ اے ایندی بیک سائیڈ تہاکوں میں ݙکھاواں۔ ساݙے وی ویڈیو بݨا یار، بندے آ لڳے نے نال۔ رب دا گھر ہے۔ اے آندا پیا جوان۔ اے پوری لیبر دے برابر کلھا ہے۔ چھکی ودے کم کوں۔ ناں کیا ہے؟ سلامت علی۔ سلامت علی دا ناں ہے۔ رحمت علی، قوم انصاری، اڈا کوٹ عبدالملک، ضلع شیخوپورہ، سب سے برا، ہاتھ میں قرآن، بغل میں چھرا، پھر کہتے ہیں شیخوپورہ، شیخوپورہ۔ اے بڑا استاد ہے، بڑی تیز فلم ہے۔ ٹھیک ہے جی۔ اے ݙیکھو جی، او سامݨے ڈی پی سی تھئی پئی ہے، بنیاداں تھیاں پئین، او سامݨے اوندے کنے اڳے دیوار دے نال ول، اڳوں برآمدہ، ایندے اڳوں، مسجد دے اڳوں برآمدہ، اوندے بعد صحن، دکان، واش روم، وضو خانہ، ساریاں چیزاں۔ آ جا، آ جا، تیرا انتظار کرݨ رہیا میں، آ جا۔ انتظار نہیں کریدا، نے کہا، ہو دل والا دکھڑا نہیں کسے نوں سݨائی۔ توں جا چھݙ آ اونوں۔ ہو دل والا دکھڑا نہیں کسے نوں سݨائی دا۔ اپݨیاں سوچاں وچ، اپݨیاں سوچاں وچ آپ ہی مک جائی دا۔ او دل والا دکھڑا نہیں کسے نوں سݨائی دا۔ ݙکھ تیکوں گھدی ودے نہیں نا؟ ہاں، دوبارہ مارنا۔ ہاں، ݙکھ ہی کوں گھدی ودے۔ او جی، سلامت علی دے ݙکھ چیک کرو۔ ایݙے ݙکھڑے سݨا کے ڳئے، اوݙے پاݨی ہی ونڄ پئے۔ آہو، ایݙے کو، اے سنی کیتی ودے۔ بھلا تے مینوں جیڑھیاں میں چیزاں آنی آں، نہیں تے سانبھ لا اپݨا گھر، میں پیکے جانی آں۔ پیر دلی جو ٻاہر پا کے دیکھ نی، توڑ دوں لتاں پیکے جا کے دیکھ نی۔ اے بیگم دا حال سݨیندا پئے وے۔ میرے پیری دیکھ پاٹے ہوئے بوٹ نی، کتھوں سواواں تیرے نویں سوٹ نی۔ نواں سوٹ وی تے سواواں۔